بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الأمين سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. صدق الله العظيم. سورة بقرة آيات نمبر 236 شاید میں تلاوت کو شیخ پیسر کی آیت وسط آیت تہا رب العالمین عدت وفات غازین کے جنینا لی حکم بیان کتا اور یعنی عدت دورانا اگر یک مرد وہ آہاں نکاح دل مانک بھی آئی واسطہ احکام اللہ بیان کتا کہ اگر نکاح پیغام ظاہر ظہور دیگ آئی سرا حرام کا نگویت ہو اگر کنایتن و اشارتن اگر امی نکاح ذکر مردم بکند جنو زاما گو یا آئی مردمی گما اور آئی اجازت دیگ بیت اور اہمی مسئلہ میں ثابت بھی کہ عدتا کے وقت جن آدم و تی گوازی نگی اور امی دورانا نکاح کا نگ حرام ہے تو اگر دوران عدت اگر کسے نکاحا حلال بگوشی جائز بگوشی اور اے صورت مسلمان کافر بیتنا اے آیت خلاصہ یا گوستگیں نی اے آیت کے نشن شمی دے موانت اسی طرح رب العزت ارشاد فرمائنی بسم اللہ الرحمن الرحیم. لا جناح علیکم ان طلقتم النساء ما لم تمسوهن او تفردو لهن فریدہ کشم بڑا اچ گنا نبی اگر شما طلاق بے بدے تا انچی متی لوگی گا کہ دنگا شما دست پر نکت گا یا آئینی واسطہ شما مہر مقرر نکتا اگر دست پر نکت گا بمانے کے گو آئیا ہوتی تو ازدواجی تعلق قائم نکتا فقط تی عقد نکاح بیتا موجودہ زمانے کا موگشت کرنے کہ رخصتی دنیں گا اگر نہ بیتا رخصتی اچھی پیشتر فقط نکاح بیتا تو اجنینہ کا طلاق دیکھ لوٹے وہ طلاق داد کرنیے شمی بڑا اللہ فرمانی گناہ نبی و دیمہ رب العزت فرمانی او تفریدو لہن یا شما آئینی واسطہ اگر مہر مقرر نہ کتا او نکاح کتا بلے دنیں گا دست پر نہ کتا آئیم ازدادی تعلقات نبی تگا تو اللہ رب العالمین فرمائنی کہ شنی طلاق دے گا شمیسر گناہ نبی ایتا یک مسئلہ اے ہم معلوم بے گے کہ نکاح واسطہ حق مہر نام موشم عشقنے امی شریعت حکمے کے باعد مقرر بی بی بلے اگر مقرر نبیت نکاح بلے کتے گواہ پوروے تا تو اے صورتہ نکاح منعقد بی اگر تی حق مہر نام گرگ نبیتا حق مہر مقرر کنگ نبیتا یاد کنگ لوٹی کہ حق مہر مقرر کنگ لوٹی بلے اگر کسی اسی مقرر مکان اور نکاح وطم وطم ببندت مردم تو اے صورت ہم نکاح بھی تو نکاح حق مہر رنگو تعلق نداری تنا حق مہر نیستے ہم نکاح بھی تنا بلے آئیے حکم پدابان کے طلاق صورت نچے کنے تو آیاں اللہ رب العزت رشاد فرمائیں گے کہ شما جنی آدمہ دنیں گا واتی لوگی گا انچینا کہ دست پر نکتا گا وہ شما آنی وستا یا کہ حق مہر مقرر نکتا اور اللہ فرمائنی ومتعوہن اور شما اشانہ متع بے دیتا متع لفظی معنی ہے کہ نفع بے دیتا پر ایدہ درست مفسران رسول اللہ احادیثان چی ہمیں مسئلہ کشتا کہ ایدہ متایا چی مراد جنہ آدم جتک یک گد جوڑیے آئی رب دیتا
كما تسبر نكتا يا أي واسطة حق مهر مقرر نكتا تو انچه جنيني اگر طلاق بھی نی حق مهر وانے کیا یہ ردائق بھی تو اللہ رب العالمين فرمانیت کہ شما چون کے دننگا گو آئیا جستنا اور ہم نبیت گئے او آئی واسطة حق مهر بھی مقرر نبیتا تو اے صورت اگر طلاق بھی اور آئیا یا گدے جوریے جت کے آئی رب دیتا نی جنین علی جت کے تو کا أي سريغة مشاملة أي پشك أي شلوار إذا نحن بدأ اختلاف بلکه بي انسان جو سيم توقع چونکہ معاشماتي معاشرہ گندگي کے لاتے لاتے جنين علی يكي غدے جوڑی قیمت 20,000 يكي بلکه 30,000 يكي بلکه 5,000 هم أي کافی بے گئے 4,000 هم أي جد برابر بے گئنا تو ايدولا باہمی اختلاف بتکان تو اللہ رب العزت اشی ہم مسئلہ گشین تھا رب العزت فرمائنی کہ علی الموسعی قدرہو اما کے مالدار مردوں میں آئیے سرا آئیے قدرت مطابق ہے وعلی المقتر قدرہو اور اما کے فقیروں تنگ دست مردوں میں آئیے سرا اما آئیے قدرت مطابق ہے تو اللہ فرمائنی کہ ادھا نے جنگیں نہ لوٹی کہ جنین نمگا چھے یا الوارثن نمگا چھے مطالبہ بی بی ہاو چھے لزار والا جوری بی بی 5,000 نا مردیں نا بچارے اگر مردیں مالدارے اور آئی مالداری حسابہ اما جد کے قیمتہ مقرر بکنے اما جد قبل زیری تو دا و اگر مرد کے فقیرے تنگ دستے دات نکنتے تو اے صورت آئی قدرت حسابہ سستائیں درمیائیں اگر نا مردن درمیان ہے مردن ہے وہ درمیان ہے تو بارہ لیدہ رب العالمین انصاف سر و قوم امیدار کہ مردن قدرت ہم چار اگلوٹی آئی اصابہ اے متا کہ اللہ فرمانیت کہ اما جنین کے دنی کا ای رخصتی نبیتا حق مہر مقرر بھی نبیتا اور اے صورت آئی حکم ممشی یعنی جنین ہم با بلکہ آئی رخصتی نبیتا بلے آئی حق مہر مقرر بھیتا تو آئی مسئلہ ایلولا نہیں اور آئیے مسئلہ ہمشیں آئیے دے میں آیت تہا رب العالمین وقت ارشاد فرمانی غلام بودھا معاش کرنے یہ ہمارے جنینے کہ رخصتی نبیت کی دنیں گا فقط نکاح بیتا و حق مہر ہم بندگ نبیتا اور اے سنگتا اگر طلاق بھی اور مردین سرا آئیے قدرت اصابہ طلاق چی رن یک جت کے گد جوڑیے جن آدم سرا دیگ آئیے لازمنا واجبنا اسی اوشنتنا مطا متا عم بالمعروف اے نفع دے گنا دستور حسابا نما دستور اما حسابا مردم بیلی حقا علی المحسنین اللہ فرمائنی کہ اے نیکیں وہ نیکیں عمل کنو کن اسرا اے واجب اذا اللہ وقت واجب کنگنی فرض کنگنی کہ اے اما کے مسلمان اے آئین اسرا لازم ہے کہ جنینا انچو انہیں کہ مہر مقرر نبی تا ما دستور نکو تا ما پرچہ بھی دیا نہیں نا تی نامہ بیتا معاشرہ توکا یا چیز وقتا تی نمگا منصوب بیتا مردمان درمیان مشہور بیتا کہ فلانی ایک مشینے کا بندگ بیتا نکا ٹپو ٹپو نہ بیتا تو لہٰذا آئیے عزت گیش کا نگو واسطہ رب العالمین فرمانیت کے بلے شما اچ مقرر نکتا دنیگا دسبر نکتا طلاق کے داتا اور آئیہ را اے گدے جوڑی شمارا دے گی واجب شمی سرا دیما رب العالمین فرمانی وَإِن تَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَدْتُمْ لَهُنَّ فَرِيدًا وَأَغَا شُمَا جَنَيْنَ طلاق بِدَيْتَا آئینی دسپر کنگا چی پیشتر آئینی رخصدی چی پیشتر وَقَدْ فَرَدْتُمْ لَهُنَّ فَرِيدًا اے حالا کہ شما آئینی وستا مہر مقرر بھی کتا مہر شما بستا 500 5,000 10,000 چیزیں نہ چیزیں شما مقرر کتا نکاح بیتا ولی دو ماہ سائے ماہ سالی رن رخصتی بیگا چی پیش پیش جسنا طلاق نوبت اتک تو اللہ رب العالمین نے امی جنینی حکم بیان کرنگی نیش مارا چیئے کرنگی ہیں فنصف ما فردتم ورا نیم دے گی اما کے شما مقرر کو شما اما کے مہر مقرر کو امی چو آئیے نیم شمارہ دے گی ہیں 10,000 مقرر کو تا 5,000 دے گی ہیں 10,000 مقرر کو تا 500 دے گی ہیں تو اے اما جنینی حکم ہے کہ اندنین کا رخصتی نہ بیت گی فقط نکاح بیتا و مہر ہم مقرر بیتا اور اے صورتا نیم مہر لازم مردار دے گی ہیں
نے اے جاہا اے اللہ ہی حکمے تو کا بازے مردے ہوتی مردان گیا بظاہر پیشداری تھی کیا ہو دنگا ما ہوتی وہ لوگا بھی نہیں آتا ما پرچم نہیں بھی دینے پرچم ہے چوش بکنے تو رب العزت ارشاد فرمائنی اللہ ہی عفونا مگر اے کہ جنین وط ببخشت جنین اگر ہمیں نیمہ چی انگا ہم چیزیں معاف بکا کم بکا یا ببخشی یا مزیری اے جنین اختیار ہے دیما اللہ فرمائنی او یعفو اللذی بیدہی اقدت النکاح یا کہ گیشیں بدنتے اما مرد کہ آئیے دستا نکاح گراہینا گرنچنا نکاح گرنچ منا مرد مرد وطی نیمگا چی یا تو احسان بکا اصلی مردی ہمشن کہ آئیے ہمیں چو بندگ بے گئے تو آئیے چی گیشتر بے دے تو آئیے اللہ فرمائنی نیم بے دے نیم مہر تو نیم آچے تو گیشتر بے دے یا اما کے نیم مہر تو پیسر ادا کتگا آئینا مزید اے تئی نیمگا چی کیسے گیشینا تو اللہ فرمائنی یہ دویں صورت بیت کنا یا مرد وطی نیمگا چی نیم مہر چی گیشتر بے دا یا جنین ہمیں کے نیم مہر اللہ فرض کتگا مردے سر رخصت بکاں کبھی منہ رکم بھی دے پدہ ہزارہ چھے پنچ ہزار بھی تکاں یہ پنچ ہزارہ چھے بھی تو منہ دو ہزار بھی دے پنچ سورہ چھے بھی تو منہ دو سور بھی دے یہ جنین بھی بخشی تے تو اللہ فرمائنی والے منی حکم چیئے فنسپ ما فردتا یہ صورت شمار نیم حق مہر دے گینا وان تعفو اقرب للتقوی اللہ مردینہ وشمیدہ کہ مردینہ اگر شما گیشیں بھی دے اقرب اللہ تقوی اور تقوی نزدیک تریں گا پمشے شمی گیشتر دیا شمی پریزگاری سر دلیلینا شمی نیکی مردم بیگ سر دلیلینا اللہ معبوب بندگ بیگ سر شمی دلیل بیتنا کہ اللہ نیم گشتا من نیم نا گیشتر دیا پرچہ اللہ والا گیشتر انچو بیتا گا رب العالمین نیم گا چی ہمیں چی حکم آئیں بیتا آئیں آئیے چی گیشتر کرنے کے کوشش کتا سوائے فرائض نوت دین تکنتے فرض یہ نہیں کہ چار رکعت حکم میں آیا عشت فرض نہ کتا فرض ہوتی جاہا پل نفل آنے تو کا ماشاءاللہ روشہ بے باں شب بے باں ارچ وقت ہیں ہوتی نفل گیش کتا اگر زکاة دے گے باری بیتا زکاة ہمیں چو لازم بیتا ولی آئیے چو گیشتر آئے نہ داتا گا تو خدا وندی تعالی وندگانی طریقہ ہمشنا کہ آواتی نمگا چو گیش کنن اور بے فضائلہ کے عبادتا آئے نہ ادا کنن تنا وَاتَّعْفُوا أَقْرَبُ لِتَقْوَى وَاگا مردینا شما گیشتر کنے بھی دیتا اُنہا اے تقوی ہے چی گیشتر نزدیک ترے وَلَا تَنْسَبُ الْفَضْلَ بَيْنَكُمْ اے بازیں رب العالمین یہ پیارا ہی نصیت ہے این ماہوتی معاشرہ گن دے وقت کے طلاق کے بھی اُنہا نوبت خوشت خونی ہم کہے نوبت دست گریبانی ہم کہے نوبت برے چیئے چیئے کہتنا کیسانی ہم کہے تو رب العزت اے جاہا اے درست آیت کے ماں پشتہ وانا نے پیدا کے عشقنا نے رب العالمین اتی بندگانی راہا درست سبوک کنگے آسان کنگے او آئینی فیصلہیں وقت پروردگار بیان کرگے شمارا اے رائے روگی اے رائے روگی اے رائے تو ایدہ نہیں آلا کہ نوبت اتکا وہ جنگے گے مردین ملکی جنگ کو اتکا گیشتر جنگ مردین جنگ کنتنا تو رب العالمین ایدہ مردین خاص نصیت کنگے ادوین فریقانا حموماً کہ وَلَا تَنْسَبُ الْفَضْلَ بَيْنَكُمْ شَمِ بِلِّ وَتْمُوَتْ رَاحَ گِشِگَا طلاق بے گئے نوبت نشمِ خراب بیتا وَتْمُوَتْ معاملات بلے آئی باوجود ہم یک دگری درمیانا فضل و حیسان فراموش بکرے منا اے نینہ کہ آئیہ منا جنین بگشت کے یلو دا نیموتی مردہ بدنام بکنا یا اے نینہ کہ مرد بگشت کے آو آئیہ منی سر ظلم کو تا نی من جستے اشیر بزک کنا من اشیر چش کنا وات موت انتقام بھی بیر بھی بدل بھی تنا اللہ فرمائنی نا شمی کہ اے معاملہ دین ترہ شت نکو امیدہ شمی معاملہ قطع بیت خلاص بیت اور اللہ فرمائنی اور وات موت خلاصی چرن فضل و حیسان فراموش مکلے شمی مومن ہے مومنین ہے نا کہ یک کے معاملہ وجہ چلی زندگی یا وات موت یک دگری کا عذاب کنگے جستے کوشش کنا نا وَلَا تَنْسَبُ الْفَضْلَ بَيْنَكُمْ بِإِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ بے شک اللہ رب العالمین ارچی کے شما کنگے آہاں گندگے شما بلکہ گوشت کے کس مارا نگندگے ما جنینے گو ما انتقام زیرہ یا جنینے گو شما گو مردہ انتقام زیرہ یا خاندان گو خاندانا اللہ فرمائے اتنا شما ارچی کے کنگے من آئین شریع گندگا تو لہذا وطم وط باہمی فضل و احسان
اے بائدند کے مردم اشانہ فراموش مکنا اللہ اے حکم سرا اریقی کے چم بے بند او اشانہ تسلیم بکا اشانہ سر عمل بکا فساد نبی معاملہ ایک معاملہ کہ نبنت نبنت آئی قسمتا دوینانی گا ہمیش بھی بلے آئیے چرن پدا اے جنگ و جدال سلسلہ اے درست ختم بے گلوٹا اللہ قرآن حساب وردن بے اللہ درست مسئلہ آسان با و حل با دعائیں کہ رب العالمین مارا شمارا وطی پاک کلام سر کو دیا نصیب بکا بسم اللہ علیہ الحمدللہ رب العالمین صلاة والسلام علی شرف الانبیاء والمرسلین والی و صحبہ اجمعین یا کریم و رحمان میں درستانی نندگا و عشقن و تی بارگا قبول بکا و تی پاک کلام درستانی ارشادتا میں اس واسطہ آسان بکا این سر عمل نصیب بکا میں ایمان سلامت بکا عمل صالحہ میں قسمتا بکا یا رب العالمین میں درست بیمارا نادرہا شفاء کاملہ و عاجلہ تا بکا میں درستانی مرحومینانی بخشش مغفرت بکا صل اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین آمین یا رب العالمین